ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن بىر كۈن بۇرۇن ئالدىراپ چىقىپ قالدۇق سەپەرگە دېگەندەك. ئىككى كۈننىڭ ئىچىدە بولۇپ ئۆتكەن ۋەزىيەتتىكى جىددىي ئۆزگىرىشلەر، ناھايىتى كونكرېت جىددىي ئۆزگىرىشلەر بىزنى بىر كۈن بۇرۇن لېكسىيە سۆزلەشكە مەجبۇرلىدى. شۇڭا بۇ جىددىي ئۆزگىرىشلەرنى ۋەتەنداشلار بىلەن ئورتاق ئۆزگىرىشتىن ئورتاق بەھرە ئېلىش ئۈچۈن بۈگۈن لېكسىيىمىزنى باشلىدۇق. لېكسىيە مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تەبرىك خېتىنى ئاشكارىلىدى. ئۇنىڭ دېگەنلىرى ئىنتايىن توغرا، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يادرو قوراللىرى كۈچىنى ئاشكارىلاپ بىر كۈن ئۆتكەندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىندىن كەلگەن بىر پارچە تەبرىك خەتنى ئاشكارىلىدى. ئامېرىكا سىياسىي ئۇچۇرلار تور بېتى 12-ئاينىڭ 23-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىندىن كەلگەن بىر پارچە تەبرىك خەتنى ئاشكارىلىدى. بۇ خەتتە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق رۇسىيە فېدېراتسىيىسى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئارزۇسىنى ئىپادىلىدى. دىققەت! ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۇ خەتتە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق رۇسىيە فېدېراتسىيىسى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئارزۇسىنى ئىپادىلىدى. ھەمدە ئايلانما ئايلىنىپ يۈرۈشىمىزنىڭ ھاجىتى يوق، ئايلانما يوللارنى ئايلىنىپ يۈرۈشىمىزنىڭ ھاجىتى يوق، دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يازغان خېتىنىڭ ۋاقتى 12-ئاينىڭ 15-كۈنى بولۇپ، خەتتە ئىككى دۆلەت ھەمكارلىشىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئىككى دۆلەت مۇناسىۋىتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كۆرسىتىشىچە، رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن تۆۋەنلەپ كەتكەن ئىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن خەتتە مۇنداق يازدى: يېقىنقى يىللاردىن بېرى بىز ئىككى دۆلەت دۇچ كەلگەن يەر شارى خاراكتېرلىك خىرىسلارغا شۇنى چۈشەندۈرۈپ بەردىكى، ئامېرىكا-رۇسىيە مۇناسىۋىتى ھازىرقى دۇنيانىڭ مۇقىملىقى ۋە بىخەتەرلىكىدە ئىنتايىن مۇھىم رول ئوينايدۇ. مەن، سىز پىرېزىدېنت ترامپ رەسمىي ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، بىز ماھىيەتلىك قۇرۇلۇش خاراكتېرلىك پراگماتىزملىق پوزىتسىيە بىلەن ئەمەلىي ھەرىكەت قوللىنىپ، ئىككى دۆلەتنىڭ ئوخشاش بولمىغان ساھالادىكى ھەمكارلىق مۇناسىۋىتىنى ئەسلىگە كەلتۈرۈشنى ھەمدە بىزنىڭ ھەمكارلىشىشىمىزنىڭ سەۋىيەسىنى يېڭى بىر قاتلامغا كۆتۈرۈشنى ئۈمىد قىلىمەن. دىققەت، ۋەتەنداش! پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن خەتتە مۇنداق دېدى: يېقىنقى يىللاردىن بېرى بىز ئىككى دۆلەت دۇچ كەلگەن يەر شارى خاراكتېرلىك خىرىسلار. بۇ يەردە ۋلادىمىر پۇتىن قايسىنى كۆزدە تۇتۇۋاتىدۇ، مەن بىلمىدىم. ئەمما ھازىر جەنۇبىي دېڭىزدا ئامېرىكا قوشما شتاتلىرى خىتاينىڭ خىرىسىغا دۇچ كەلدى. داۋاملاشتۇرىمىز. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن خەتكە رۇسىيە ۋې پۇتىن دەپ ئىمزا قويغان. ھەمدە پىرېزىدېنت ترامپقا سالام يوللىدى. پىرېزىدېنت ترامپ مېنىڭ سالامىمنى ۋە ئائىلە بالا-چاقىلىرىڭىزغا يوللىغان سالامىمنى قوبۇل قىلىڭ. مەن سىزگە بەخت ۋە سالامەتلىك تىلەيمەن. ۋلادىمىر پۇتىن. پىرېزىدېنت ترامپ ئىككى ھەپتە بۇرۇن تاپشۇرۇپ ئالغان بۇ خەتنى بۈگۈن ئاشكارىلىدى ھەمدە خەتكە باھا بېرىپ، ۋلادىمىر پۇتىن توغرا دەيدۇ، دېدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ماڭا ئىنتايىن دوستانە خەت يېزىپتۇ. ئۇنىڭ ئويلىغانلىرى ئىنتايىن توغرا. مەن ئىككى دۆلەتنىڭ بۇ غايىلەرنى ئەمەلىيلەشتۈرۈشىنى ئۈمىد قىلىمەن. مۇنداق بولغاندا بىزنىڭ ئايلانما يوللارنى ئايلىنىپ يۈرۈشىمىزنىڭ زۆرۈرىيىتى قالمايدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. قىزىقارلىق بىر تەرىپى شۇكى، بۇ خەتنى ئاشكارىلاشتىن بىر كۈن بۇرۇن پىرېزىدېنت ترامپ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يادرو قوراللىرى كۈچىنى كۆرسەتكەن. پىرېزىدېنت ترامپ 12-ئاينىڭ 22-كۈنى تىۋىتتېردا ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ يادرو قوراللىرى كۈچىنى كۈچەيتىشنى ئىلگىرى سۈرۈپ، ئارقىدىنلا ۋلادىمىر پۇتىن يىلدا بىر قېتىم كۈتۈۋالىدىغان مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا يۇقىرىقىدەك قاراشلارنى ئېلان قىلغان. يەنى ئۇ ئىستراتېگىيەلىك يادرو قوراللىرى جەھەتتىكى يوشۇرۇن ئىقتىدارىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك. ھازىر بار بولغان ۋە كەلگۈسىدە بولىدىغان راكېتا سىستېمىسىنى بۇزۇپ تاشلايدىغان كۈچكە ئىگە بولۇشىمىز كېرەك، دەپ سۆزلىگەن ئىدى. كۆرۈڭ، بۇ يەردە پىرېزىدېنت ترامپ يادرو قوراللىرى، ئامېرىكىنىڭ يادرو قوراللىرى ئىسكىلاتىنى، يادرو قوراللىرى قۇرۇلۇشىنى كۈچەيتىشىمىز كېرەك. ئۇ يەردە ۋلادىمىر پۇتىن ئوخشاش بىر كۈندە يادرو قوراللىرىنى، يادرو قوراللىرىنىڭ كۈچىنى كۈچەيتىشىمىز كېرەك، دېدى. دېمەك، بىزنىڭ ۋەتەندىشىم سىلەرگە سۆزلەۋاتقان لېكسىيىلىرىمىزنىڭ ماۋزۇلىرىدا ھازىر ئۆزگىرىش ھاسىل بولدى. بۇ ئىش، بۇ خەۋەر، بۇ خەتنىڭ بۈگۈن ئېلان قىلىنىشى جاھان ۋەزىيىتىگە نېمە تەسىر كۆرسىتىدۇ؟ بۇنىڭ تەسىرىنى كېيىن كۆرىمىز، لېكىن بىز شۇنداق ئويلايمىزكى، ھازىر سىز، بىز كۈتكەن زامان يېتىپ كېلىۋاتىدۇ، بەلكى بۇ دەرۋازا ئېچىلدى، دەپ ھۆكۈم قىلىشقا بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.